Le fer. Le fer dans l'organisme. Ferruferie. Le fer, parce qu'il existe dans l'organisme, il est ferreux, il est ferru. Manche, il est à fer. Et c'est pas même pas FE plus, c'est FE de plus ou FE de plus. On va dire que quel est E, ferreux, de. Ferrique, quel. On ne suffit pas d'attention. On a dit ferreux, et voilà, on fait de plus ou de plus. Il faut avoir votre guinette aussi. Donc, je vous rappelle, ça y est, petit, ça y est, ça y est, ça y est, marche. C'est une histoire qui marche là. Donc, il est ferreux. كمية بتاع الحديد كله بتاعنا كله فيرا شدو جوز 4 سان جرام سيت ان اونيكو اليمون معناها لو في سيت ان اونيكو اليمون سيت ان اليمون تراس سيت ان ليبر لي زونيكو اليمون معناها هذوما الموجودين شنو هذه كونتيتي فيرا ولا سبايم بتاع لي زونيكو اليمون فما تاع الزين الكويبر لا مانيزيوم ليك السيلينيوم الكوبالت سي لو بلو ريش دي زوليغوليوم معناها عند الموندي كي نعطيتك 4 جرام كونتيتي توتال اعرف ابوبري شنو ليه بي هو عرفت سي حد الاوليغوليوم هو هذاك السوميت زوليغوليوم حاجه فوق ال 4 جرام ايش اوليغوليوم هو السومين زوليغوليمون ثم 4 ملي جرام كونتيتي توتال ثم ميكرو جرام واضح هذا كومون يلي ريبارتي لو فير لا ريباليتا بالانس اسمعني اسمعني ثم ميتوز جوست كونتري تو فير سي اون لو تريت با كوم سي اون لو ميتريس با كالك كوم ما تو ميتريس با لا سي اون فاسون اللي ني ني حاجه نجد فيها أول حاجة الفير توجور لي سمعتوني ولا إلى توجور لي الفير دون تو سي زيتا في الدم في السجن وين موجود إلى اسكوتي ليه سبيل أنا تخلي الفير مسيك بعض مش كيما الصوديوم Je dis calcium, comme les fois libre, le calcium est ici, le sodium, le calcium, le glucose libre, c'est un méchant, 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 La liberté du fer égale toxicité. C'est ce qui fait la toxicité de l'hémochromatose. أن الفير يتسيب دونك إلي أوبليغاتوارمون لي إذا خرج بار إكسبونسيون دو سا كونتيتي على ظروف تاع شدان صغير من كثر ما عادش يشدو شامو إيكيغاي بيج الالكترون سي روفري يدخل عليك بالالكترون تاعك اف دو بليس اف ترو بيس ويتين رفع في السيلول خاصة مع بروبليم سيلولير اللي عم يسمى شارج رفع الالكترون عادي طب يلا C'est ça la gravité de l'hémochromatose, c'est une différence de tous les tissus. C'est le bout, l'ingonade, le cœur, l'insuffisance cardiaque, l'insuffisance gonadique, pancréatique, hépatique, col. Il dit, il fait. Allez, Fabio Fili, libre. Autant que vous faites une forme de transport. Il est fait. Fabien. Mais où est-ce qu'il fait dans l'art? On va établir les boules. Il s'est mis où le fer, il est quoi? Le fer, regardez le champ. Il est dans ce qu'on appelle dans un boule, quoi? Fonctionnel, direct. Il est comme rapide, quoi. Il dit, mais je dois. Ah, mais je dois, tu es le fichier. Moi, je suis le fichier.
مشدود هز ما هزين يكلكوا فيه يستوكيوا فيه ما تدخل ويشد وانت ماكش بتحكي الخدمه لا حكاتوش ايه تدخل من غير كاتوش حط في ريل انا علي هادي انا مش فوق الناس اكش طب ليش كاتوش وليه الفير في الدم فريق الفير في ستوكاش الفريقين فريق ماهوش فير دي ما فريق ما يدخل نحيلك السم نتاعك الدكتور نحيوه دونك اش يلزم؟ يلزم الاكسيون كوا؟ نحي الالكترون اوكسيدون يلزم ان اوكسيدون كي يرش الالكترون هذاك الاوكسيدون ينحي الالكترون دونك il y a une action ce qu'on appelle ferroxydase on va voir les agents ينحي الالكترون فيريك فيريك قداش اف او شنو؟ فيريك هاني خطا صوم تخدم في الخدمه تقول له ستوري في حاجه عندي مهزوز هزين علاش فين لو؟ قول مش هيك نعملهم دقائق الدم ديري على بيت وشنو؟ فيريك ستوكي قاعد بديك ستوكات علاش فين لو؟ فيريك تو عنده ديستيناسيون بس عارفوا دي كاتر كلام كيفاش يتوزع يا ما فونكسيوني يا ترانسبور يا ريزيرف دونك نحكيكم جوست ان بوتي مون على كل بينا سا دا تون سيلولير دونك 2.5 غرام قد ايه من 4 غرام 65% وين موجود في البوم شنو انا فونكسيوني علاش حاطين فير شلون فير ايش فيني تو بلوس شمال تو بلوس معناها ابوندونس شو شي تسحب تو بلوس شارج شو معناها شو السنتيج عم بقل معناها لوسكو لو فير فونكسيون لي اي بروتين اي فونكسيون اي لي Donc 90% et si ce n'est pas plus, il est ferreux. Donc je vous des exemples pour voir. Transport, l'alliage, ferrit. Le fer, il est transporté là. Tu as 4 mg. Ouais, quand on utilise deux, je peux déduire ça. Les cours de transport, voilà. Je peux pas aller chambre, hein. Ça arrive. C'est bon. Faire série, c'est dérivé. Faire série, faire plasmatique. Pas de concentration. Quantité 4 grammes. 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 4
pour le transport, ma part, mon cher. Mais j'ai 2 tiers, 1 tiers ici, et 4 mg sur 0,1% du total. C'est la répartition du fer dans l'organisme. Le réservoir, poids et les macrophages de galate. Tout le système macrophagique et la cellule hépatocyte. En général. Donc, si on va définir un peu les coûts. Alors, pour fonctionner. Pour fonctionner, donc, je suis en train de détailler Hedabacta. Chaque tout, vous savez ça. Donc, les 2,5 grammes de mon jour. Ah, pour partir, oui. En fait, mon jour, donc, le fer, quel élément, il est intégré où? Dans l'hémoglobine, la molécule. La molécule d'hémoglobine, tu la retrouves où? Instanté de savoir, il va le mieux sera. Il y a de l'eau. Il y a de l'électroblast, le moelle osseuse. Ça marche, le moelle osseuse, c'est vrai. Moi, dis-moi bonjour. Donc, c'est ce qu'on appelle l'érythrin. C'est ce qui définit le fer dans la population souche et les rouges qui se tuent dans le sang. L'hémoglobine.
Bien sûr, on mesure uniquement l'hémoglobine à la table de la rouge. C'est à peu près pratiquement, on a pris tout. Hein. Chaque année, la myoglobine. Attends, comment il est le fait ici? Hein? Comment il est? Obligatoirement. Mais je suis pour quel niveau? Lequel niveau il fait? Inacte. Inacte à la fixation d'oxygène. Parce que c'est le fer qui va fixer quoi? L'oxygène. On y met l'hémoglobine, on y met l'hémoglobine. La myoglobine, oui bonjour. Le muscle squelettique, le muscle en général, cardiaque. Quand même, on dit que l'ESTN ou BA, 0,3, 0,5 grammes. Bon, on y a les semi-liens fonctionnels. À la carte de fer, on est, oui. Lié à quoi? Chien. Globine quoi donc? Globine protéine. L'aime. Le mot de smiley. Il y a un tas de films de M. M. Il y a une réaction. Elle est structurée. C'est seulement une structure quoi? 1, 2, 3, 4 noyaux biologiques, sommeil, azote. Et tirer la synthèse qui est là, une réaction de choses structurées. C'est de la création, ça. Khalko FDA, dans le cellule. Est-ce ma proto-porphyrinogène 3? Qui est le marché de l'extra? Je ne sais pas ce que ça. Est-ce ma proto-porphyrinogène? Tout ce marché de l'extra, c'est là. Les coloris. L'aine, c'est de la couleur. C'est une. C'est pas une protéine, c'est un dérivé fil l'azote, mais non protéine. Ça, c'est pas. C'est une synthèse, mais je t'ai dit que l'aine s'agit. C'est autre chose. Donc, c'est la synthèse de l'aine. Ça peut faire une réaction mitochondriale et c'est toujours. Aujourd'hui, c'est structuré. Comme à distance, il s'est mis au porphyrie. Pas le combat. Il est d'après la tahma. لي عمرو هذا مازال ماهوش اسمه ام وقتاش ولي اسمه ام لا مش شعر في عمرو ما شعر شعر مقبل الفير قبل الفير شعر الفير يزيد باش يولي اسمه الفير يتزاد يلي لي اكوا فير تبع حبار كاتليزون مع الازوت بعد يجي ايفونتيالمون الاكسجين كان يحب سي سلام دونك يقول لي لين وحده كاستكتور من ويو تترابيروني كذا يخدم وحده عمره يخدم وحده اوكي وقتاش يخدم لا لي اي ستكتور با بروتين شو يتسمى؟ لا لا بروتين امين اوكي ليش ايه بروتين امين اه هذيا ايش بيها هذيا ايه لا لا نقول كاتالات زيد البيروكسيدات منهم الكيلو بيروكسيدات ستيرويديات سي دي بروتين امينيك زون دو لين اما نحن مخنا كان في الهيموغلوبين هكا سي فري كونتيتاتيفمون ضعاف على الاخر قديش 10 ملي جرام من الهيموغلوبين بيان سور ماهيش بعيد على الهيموغلوبين علاش ستكتور باسكو سي اون شين دو جلوبين افيك اون قديش دو مولكول دام كيسر الهيموغلوبين قديش فيها من مولكول دام دونك سي من غير ما تقول لي قداش فيها من فيها قلت لي 4 ام دي دونك ظاهره من خلال الفيا في وسط قلت بزيدوا فيها فيها 4 ام دونك 4 فيها فوالا
C'est clair. La myoglobine musculaire, un monomère, ouais, non, hein. C'est pour ça que le poids moléculaire de la myoglobine presque rebond de l'hémoglobine. L'hémoglobine fait 66, 67 kg d'atomes, comme l'a fait l'indice. La myoglobine. C'est le cas du poids de la myoglobine. Mais, elle est décortiquée. C'est pour ça qu'on parle ici de quoi pour fonctionner, on parle de quoi protéines. Mais non, les enzymes éminent l'oxygène. Donc c'est une réserve d'oxygène pour le muscle squelettique. Ah, comme ça s'appelle comme le myoglobine fait. Hein? Et les gens? فخذ نتاع الدجاج العربي احمر واش كيما فخذ الدجاج السوري اي ولا الدجاج العربي يجي يعرف لا يروبي المسكل نتاعو يسحق الميوغلوبين يجري يجري ينقص ديما ينقص والاخر حتى كان حلو الفاس ما يخرجش دونك الحموريه من يجي الميوغلوبين وشكون اللي محمر الميوغلوبين شكون؟ نعم عبارتيه مينيك هي اللي تحمر شكون محمر هو الدم؟ دمنا شكون محمر؟ والكونجونكتيف هو اللي كنت عملت تقول كونجونكتيف نورمون كولوري وشكون حمر؟ تحت في سو ترونسبارون فاش يشوف الوحيد البلاصه اللي يشوف فيها السيركولاسيون هي هي سي ما كله مسكر في جنين جنين فاش شوف اللي تحت في سو كل نورمون كولوري ولا باقي فاش غا تشوف شوف لي روج لي روج لي كلاب تاع لي روج الحموريه لي روج شكون حمرها الهيموغلوبين ولا الهيموغلوبين شكون حمرها ولا شكون محمر ومحمر كنتو فورتيري واضح دونك مونزيم ميني وعندك دي بروتين و و نون مي فونكسيون اهمهم لا بروتين اللي هي شد عند البروتين فيرسو دي بروتين دو ريغولاسيون دي سي اي ار بي اي ار اللي ريغولات لي بروتين اي ار بي شد عند اي ار بي اي ار ريغولاتوري بروتين اي ار بي ERP E-Iron Regulatory Protein تبدأ هكا في الخير فما السوق سيدي بروتين في السوق نعم تشوفوا ما المهمش عندي زوزيم كما ريبوني كليوتين ريدكتاز مشهورة استنتيز دولاديين ريبوني كليوتين ريدكتاز فيها دي زوزيم فيها الفيل من النبال تاع دير معناها الفيل ماهوش في فور دير واضح سي تقولوا كذا باش تكلم سي تقولوا المشكلة المشكلة سي تقولوا في 450 شي ريسبيراتور اللي حد قال له مش فما سي تقولوا سي وسي تقولوا اكسيداز دونك في وسط الشي ريسبيراتور ونا دوفان سي تقولوا دونك السيتوكروم علاش اللي هي جات كلمة سيتوكروم هنا علاش؟ كروم علاش؟ كروم وشي بس تلقاني كروم كروماج اللي كولوري لا بروتين سيتو بروتين كيف هذا؟ دونك احنا نعرف كان الهيموغلوبين اصلا ما عندك سيتوكروم البروتين في الشين ريسبيراتوار كي سون كولوري باسكو ينتجلو لام كيفاش يبدا فيهم؟ فيرلو كريميك كومن امان الالكترون ناخذو نولي كير نت نرجع فيريك دونك لي سيتوكروم فونكسيون تانتو فيرو تانتو فيريك الباساج دي الالكترون تاع لي هيدروجين فيرو فيريك هذاك علاش قلت لنا هنايا قلت لا كبار مي كان قلت لك سيتوكروم فيرو تجيني هنايا طبعا تقول لي اه كيبير يعني سي تقولهم نلقاه في ريد اللي نتاعو ولي طعم اللي مع الصحيح تنطو في ريد تنطو في ريد واضح
هذوما كيف كيف في الروفيري ياخذوا يسموا مي شفتوا معنا في الاخر من 2.5 غرام شو بعطيكم هذا 10-15 ملي غرام بس توتا اي تي بي سي بين الميوغلوبين والهيموغلوبين هذا اللي يمثل البوكوا فونكسيونيل باسكو ايسي لو في انتجري عليه موني با انتجري عليه من جوي فونكسيون فين فونكسيون فين ترافات يا يشد الاكسجين يعني يا يعمل ريغولاسيون يا يعمل دي فونكسيون كيما الكاتالاز والسيتوكروم ايتترا دونك فما اون فونكسيون سي سكون ابيل لو بوكل فونكسيونيل